شیخ صاحب، دگہ سوالے ہستیں، سوال اے وڑیں کہ چو رمضان ءَ جو ہستیں، یکے ما اے جست کنگ لوٹیں کہ لہتے مردم افطاری ءَ تاخیر کن، مطلب آذان بوتا پدا بھی گوشی 2-3 منٹ ما صبر کنی، منٹے صبر کنی، وتی سرا یقین نہ کن، یا کہ گوشی اے آذان مطلب جیسا موبائل آذان ہے یا کہ ملا آذان نہ اتکا۔ تو یکے ایشی افطار اہمیت چی ہے اور وقت کوام ہے؟ جی۔ اولا ما بزانیں کہ دبوج ءَ لہتے احکام ہا کہ مردم آ احکام بزان۔ جی۔ اور مسلمان سرا ضروری ہیں کہ اے چیزانا بزان، معلومات حاصل بکن کہ مسلمان واسطہ رمضان ماہ ہمک سال یک برے کہ جی۔ یا عام ٹیم مردم روچگ بی، اے احکام و حکمان بزان شری سرا۔ جی۔ اور پدا اے ماہ تہا ہر روچ دبوج کہ مسلمان واسطہ ضروری احکام بزان۔ جی۔ چہ درستاں چہ پیسر اللہ بیان فرمانی قرآن مجید تہا، ثم اتموا الصیام الی اللیل۔ جی۔ وتی روچگانا پورا بکنے تاکہ شپا۔ شپا، جی۔ چہ شپا چہ مراد کجام وہدیں کہ تاں کجام وہدا مردم روچگ ببی۔ جی۔ حضرت عمر رضی اللہ عنہ بیان فرمانی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، اذا اقبل اللیل من ها هنا وادبر النهار من ها هنا وغربت الشمس فقد افطر الصائم۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، وہدے کہ شپ چہ رودرتکا ڈنا بی، جی۔ وہدے کہ روچ چہ غروبا، روچ ایرشت ءِ نیمگا چہ ہمودا چہ روچ ایر روتیں اور شپ روچ کہ ایر شو، بزاں فقد افطر الصائم۔ وقتے کہ شپ اتک و روچ ایر شو، گڑا بزاں دبوج ءِ وہدیں۔ جی۔ یعنی دبوج ءِ وہد ہمے وہدیں کہ روچ ءِ جند ہنچو مکمل کہ ایر رو، جی۔ اے دبوج ءِ وہدیں۔ دبوج ءِ وہد چہ روچگ ءِ وہد چہ فجر ءِ باما کہ بام داں شروع بی، تا کہ روچ ءِ جند مکمل ایر رو، گڑا بزاں دبوج ءِ وہدیں۔ اور سنت ہمشیں کہ مردم دبوج ءَ جلدی بکن، دیر مکن۔ جی۔ بلکن لہتے مردم گوشی ما احتیاط کناں، احتیاط پہ دبوج واسطہ جائز نہ ہیں۔ جی۔ یک مردمے زان مکمل ہیں، انو اے دورا کلینڈر ہا، وہد ہا، ہما مطابقا کہ لکھتا اے ٹیما کہ روچ ایر رو یا روچ ءِ وہد ہنچو ہما مطابقا بایدیں مؤذن بانگ بداں، جی۔ ہما روچ ءِ ایر روگ ءِ وہدا ہم مردم وتی دپا ببوجیت۔ جی۔ پرچہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور تی نفسا ہم حقے ہا۔ جی۔ اے نہیں تو کہ من تاخیر کناں، اللہ رب العالمین تی نفسا یک حقے داتا۔ جی۔ تی جند تنگیں یا گژنگیں، تو تی جندا گوشے من احتیاط کناں، انگتا صبر کناں۔ اللہ رب العالمین ترا اے وہدا ورگ اجازت دیگا ہیں۔ دین اسلام گوشی ٹیما دپا ببوج۔ اگاں تو انگتا گوشے زانے کہ روچ ایر شتا احتیاط کنے، بجائے ثوابا ترا گناہ بلکن رسی۔ پرچہ؟ پرچہ کہ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم حکم خلاف ورزی کنگا ہے۔ جی۔ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، لا یزال الناس بخیر ما عجلوا الفطر، تا ہما وہدا تک مردم خیر ءِ تہایاں، وشی ءِ تہایاں، وقتے کہ آ وتی افطار ءَ دبوج ءَ جلدی کناں، جی۔ یعنی دبوج ءَ اولی وہدا کناں، شی معنی اے نہیں روچ ایر نشتہ مردم دبوج بکن، یعنی شی معنی ہمشیں گوں روچ ءِ ایر روگا فوراً آ دبوج کن، تا اے وہدا تک مردم خیر ءِ تہائیں۔ پرچہ؟ پرچہ تو چیزے ورے، تئی جندا قوتے رسی، تئی نفسا طاقتے رسی، تئی جند کمو تندرست بی، شتر بی، اور دیرا دبوج کنگ پیغمبر علیہ الصلوۃ والسلام سنت خلاف ہیں۔ جی۔ حضرت انس رضی اللہ عنہ بیان فرمانی، ما رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم قط صلی صلاة المغرب حتی یفطر۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ من ہچبر نہ دیتا مغرب نماز ءَ بوانیت و افطار مکن۔ یعنی پیسرا دبوجی کو، رندا شو افطار کو۔ سنت ہمشیں کہ مردم افطارا دبوج ءَ ماہلہ بکن اور نماز ءَ ساری ہنچو کہ روچ ایر روت دپا ببوجی۔ جی ہو، شیخ صاحب، دومی ایشیں کہ افطار ءِ ساتھ ساتھ سحور بھی ہر ٹیم با جو استیں اہمیت داری۔ تو سحور ءِ بھی وقت کجام ہے اور اہمیت کچھ چی ہے واجہ؟ جی، اللہ رب العالمین قرآن مجید تہا بیان فرمانی، وَكُلُوا وَاشْرَبُوا حَتَّى يَتَبَيَّنَ لَكُمُ الْخَيْطُ الْأَبْيَضُ مِنَ الْخَيْطِ الْأَسْوَدِ مِنَ الْفَجْرِ۔ بورت بنوشے تا ہما وقتا کہ اسپیتیں بندیک چہ سیاہیں بندیکا زانگ بی۔ زانگ بی، جی۔ چہ اسپیتیں بندیکا مراد چی ایں؟ چدا چہ مراد بام ایں۔ ہمے سہب ءِ بام کہ چو رودرتک ءِ نیمگا چو اولا یکے در کیتیں، بام کاذبے گوشاں، چو توکا توک در کے اے نا، پدا دگہ اسپیتی در کچ، پہلی رودرت نیمگا۔ اللہ گوشی بورت بنوشے تاکہ بام داں۔ یعنی بام ءِ درآیگ سحور ءِ آخری وہد ایں۔ جی۔ وہدے کہ بام ءَ داں نوں مردم ءِ ورگ و نوشگ بند ایں۔ جی، جی۔ اور سحور کنگ سنت ایں کہ مردم سحور بکن۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، تسحروا فإن في السحور برکة۔ سحور بکنے کہ سحور ءِ تہا اللہ رب العالمین ءَ برکت مان کتا۔ جی۔ اے برکت ءِ وہد ایں۔ اے وہدا مردم پاد ءَ ضرور کم رو بوا۔ جی۔ اور وتی سحور ءَ آخری وہدا ہم بکن۔ چنچو تو سحور ءَ آخری وہدا کنے، تئی جسم روچا ہمینچو طاقتور تریں، ہمینچو برداشت گیشتریں۔ جی۔ بازیں مردم عشاء نمازا کن، شپ ءِ 10 بجہ وارت و وپسی، گوشی من سحور کناں، اے سحور نہ، اے بزاں بے سحرا وپتہ، بلے وتی دلا وش کن کہ من سحور کتا، اے بزاں بے سحرا وپتہ روچا۔ آہی جند اور ہما مردم کہ پجرا ساری پاد کیت و سحور کن، اے دوئین اگہ تو موازنہ بکنے، ہما کہ آخری ٹیما سحر کن، آ طاقتور تریں، جی۔ تندرستریں، بدنی لحاظا، تن لحاظا، شد لحاظا، درستیں لحاظا فرشتریں چہ ہما مردما کہ شپ 10 بجہ وارت و وپسی تا ایدگہ مغربا۔ اور دومی ہمشیں سحور ءَ مردم آخری وہدا بکن۔ صحابہ جست کنگ بو حضرت انس ءَ کہ شمے سحور ءِ بند کنگ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ نماز ءِ درمیان ءِ فاصلہ چنچو بوتا؟ فرمائتے 50 آیات۔ یعنی یک مردمے ءَ سحور بند بکتیں، 50 آیاتے بوانتیں، جماعت اوشتات۔ 50 آیات یکے بوانے کم از کم 10 منٹ۔ 10 منٹ نہ رو بلکہ کمتر رو۔ اگاں یکے آرام آرام ءَ خشوع خضوع ءِ گوما بوانے، اگاں زور بجا 15 منٹ ہم نہ رو۔ جی ہاں۔ یعنی 50 آیات وانت، ہمے درمیان ءَ صحابہ وتی ورگ بند کت و تاکہ جماعت اوشتات فجر ءِ۔ یعنی ہما آخری وہدا حدیث ءَ ہستیں اور ہمے وڑا سحور ءِ تاخیر کنگ ہم سنت ایں، پرچا صحابہ کرام آخری وہدا سحور کتا۔ اچھا۔ حدیث ءَ ہستیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، من اراد ان یصوم فلیتسحر بشیء، ہر کسے کہ لوٹی روچگ بہ بی، گڑا ضرور کمکیں چیزے سحور ءَ بوا۔ سحور ءِ معنی ہم آخری وقت ءَ پاد ءَ چیزے بر، شپ ءِ 10 و 11 بج مراد نہ ایں۔ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، السحور اکلہ برکہ فلا تدعوہ۔ سحر کنگ برکت ءِ وہدیں، اے ورگ یک برکتے، شے یلہ مہ دیئے۔ اگاں یک مردمے ءِ دل ہچیا نیئے، گڑا پاد ءَ پٹ ءِ آپ بوا، بلے ضرور اے وہد ءَ پاد ءَ پٹ ءِ آپ بوا، پرچا؟ فإن اللہ وملائکتہ یصلون علی المتسحرین۔ اللہ وتی رحمتاں دیم the ہما مردمانی واسطہ کہ سحر کناں۔ جی۔ بازیں علماء گوشی اللہ ءِ رحمت ءِ دیم دیگ ءِ معنی ادا ہمشی ہوں، یکے اللہ برزا فرشتیانی دیما ہم شمئے ناما گیت، شمئے واسطہ فخر کن کہ شما اللہ ءِ رضامندی واسطہ پاد اتکگے سحور کنگائے۔ جی۔ پرشتہ شمئے واسطہ دعائے مغفرت لوٹاں۔ اے ہما وہدیں کہ اے وہدا اللہ رب العالمین دنیا ءِ آسمان ءِ سرا کئے۔ اللہ گوشی، آیا دعا لوٹوکے ہم آئی دعایا قبول کناں؟ جی۔ آیا گناہگارے ہم آئی گناہاں معاف کناں؟ فریاد و زاری کنوکے ہم آئی فریاد و زاریا قبول کناں؟ اے وہد پہکا برکت ءِ وہدیں۔ جی۔ اے وہدا مردم پاد ءَ استغفار ہم وتی زبان ءَ استغفار بکن، دعا ہم بلوٹی، سحور ہم بکن، یک مردمے دل ہم نیے، بانگا ساری ضرور پاد ءَ کوشش بکن، پٹ ءِ آپ بوا، استغفار بکن، صفحہ قرآن بوانی، دو رکعت بوانی، فریاد و زاری بکن، تاکہ اللہ رب العالمین ءِ اے برکت ءِ رحمتانی مستحق بہ بی، بلکہ ہمے رحمت، ہمے مغفرت تئی گناہانی بخش ءِ سبب بہ باں۔ ہمے ٹیم ءَ کسانیں دعائے چہ تئی زبان ءَ گوں دل ءَ در کئے، بلکیں اللہ رب العالمین آئی ءَ قبول بکن، تئی زندگی چمدا بدل بہ بی، اللہ ءِ فرمان برداری ءَ بگوزی، دین اسلام ءِ مطابق ءَ بگوزی۔ مردم کوشش بکن، اے بابرکتیں وہدا پاد ءَ ضرور چیزے بوا، اگہ آئی دل نیے پٹے آپ بوا، بلے کوشش بکن پاد بے۔ جی۔ شیخ صاحب، دگہ یک سوالے، چونکہ رمضان کیت ایں، رمضان ءَ اللہ سبحانہ تعالی مخلوقان توکا مختلف مردم ہستیں، لہتیں بیماری ءِ مسئلہ توکا ایں، لہتیں جنی آدم جو ہستیں باں، ہمے ٹیما جو ہستیں حمل بھی درمیان بیتیں۔ تو رمضان ءَ کجا کجا مردمے کہ آئی جو ہستیں روزگ، روچگ مبیتیں، اللہ سبحانہ تعالی اجازت ایں؟ جی، اللہ رب العالمین ءِ وتی مہربانی و رحمت ایں کہ اللہ رب العالمین ءَ بندیانی سرا کتا۔ جی۔ اور اللہ رب العالمین ءَ دین پہ مسلمان ءَ آسان کتا، سخت و گران نہ کتا۔ جی۔ اللہ رب العالمین مسلمانانی واسطہ نہ، ہر انسانیت ءِ واسطہ آسانی لوٹی، بلے ہنچو کہ عام مردم بیاں اسلام ءَ بواناں، بسمجھاں، جی۔ آ زاناں کہ اسلام ءِ دین پرما رحمت ءِ دینے۔ جی۔ اللہ رب العالمین ہمے وقت ءَ قرآن مجید ءَ ما بچاریں، مسافر ءِ ذکر ءَ کن، بیمارانی ذکر ءَ کن، اللہ رب العالمین آخر ءَ گوشی، یرید اللہ بکم الیسر ولا یرید بکم العسر۔ جی۔ اللہ پر شما آسانی لوٹی، گرانی نہ لوٹی۔ جی۔ اللہ رب العالمین آسانی لوٹی۔ بازیں مردمے ہا کہ اللہ رب العالمین ءَ آہانا رمضان مبارک ءَ ورگ اجازت داتا۔ جی۔ اولی مردم چاہاں چی؟ بیمار۔ انچو اے قرآن ءِ نص ایں، اللہ بیان فرمائنی کہ اگاں یک مردمے بیمار بو، انچو کہ پدل بیمار ایں، روچگ داشت نہ کن۔ جی۔ ہاں، اولا ما بزانیں، اے وڑیں بیمار نہ کہ منی سر درداں، یا منی لاپ درداں، یا زکام یا گتا، یا معمولی تپ یا گتا، اے عذر نہ ہاں۔ جی۔ پہ کسانیں تپ یا ہاں، ہنچیں ترندیں تپ یا گے کپت و ایر بون و گولی موا، اپہکا لاش ایں، چوشیا وتا میلی، جی۔ اے و سکیں، بلے عام کسانیں تپے یا سر دردے یا جان دردے یا گوش دردے، چوشیں عام درد و عام تپ، چدا چہ مراد نہ ہاں چی، جی۔ بیماریا۔ بلے یک مردمے ہنچو سک بیماریں، روچگ داشت نہ کن، یا ڈاکٹر آہیا منع کو کہ تو روچگ مدار، تئی صحت ءَ نقصان ایں، ہنو تاکہ وشتے بی، آ مردم وارت کن رمضان ءِ ماہ۔ اللہ بیان فرمانی، ومن کان منکم مریضا او علی سفر فعدة من ایام اخر۔ جی۔ ہر کسے کہ چہ شما بیمار ایں، آ رمضان ءِ ماہ ءَ بوا، اے روچگانی بدل ءَ پدا بدارے۔ جی۔ پدا کجام ٹیما کہ اللہ رب العالمین ءَ وش کو، آ بیمار اے روچگانی بدل ءَ بدارے۔ جی۔ یک واجہ ءَ سوال کتگ ءَ چیزے روچ ءَ ساری کہ منی سر سک درد کن رمضان ءِ ماہ ءَ، برے برے من ہنچو باں کہ من روچگ داشت نہ کناں، مجبور آں کہ من روچگ پروشگ لوٹی، من ایر باں۔ نوں من اے روچا کہ مجبور آں، من ایر باں، من گولی چیزے وراں کہ چنی برداشت ءَ ڈن ایں، پدا من چنچو فدیہ بدیاں؟ فدیہ ہما مردم ءِ واسطہ ایں کہ آہی پدا وش بوگ ءِ امکان نے۔ جی۔ اے یک عام بیمارے کہ رمضان ءَ سک بیمار بوت تو کپت، آہی وش بوگ ءِ امکان ہا، آ اے روچانی حساب ءَ بداری، پدا رمضان ءَ چہ بعد اے بدلیاں بداری۔ بداری، جی۔ آہی اے بدلی ضرور دارگیاں۔ ہاں، دومی ہما بیمار کہ یک ہنچیں بیمارے کہ ڈاکٹر ءَ گو آہی وش بوگ ءِ ہچ امکان نے۔ جی۔ نو اے وڑیں بیمار کہ آئی وش بوگ ءِ امکان نے، اے وڑیں بیمار ءِ واسطہ ہر روچ ءِ بدل ءَ یک گریبی ءَ ورگ بوارینی۔ انچو کہ اللہ رب العالمین ءَ قرآن مجید تہا ذکر کن، وعلی الذین یطیقونہ فدیۃ طعام مسکین، ہما پیرین و کماشانی ذکرا کن کہ آ روچگ داشت نہ کناں، ہر روچ ءِ بدلا یک مسکینے ءَ ورگ بواریناں۔ ہمے وڑا ہما بیمار کہ ہنچو بیماریں، آہی وش بوگ ءِ امکان نے، یعنی ڈاکٹر ءَ ناامید کتا، اللہ رب العالمین ءِ شفا دیوک آہیں، آئی ہر ٹیما شفا دا، وش بی، جی۔ پدا وش بوت، روچگاں بدارے، بلے ہما بیمار کہ آئی وش بوگ ءِ امکان نے، ناامیدیں، آ گڑا ہر روچ ءِ بدلا یک مسکینے ءَ ورگ بوارینی۔ بوارینی، جی۔ یعنی یک مسکینے، یک ٹیمے ءَ مردم چنچو ورگ وارت و سیر کن، ہمے اندازہ۔ یعنی علماء گوشاں، اگاں 30 مسکین و غریب یک ٹیمے ءَ لوٹائینی تو آہانا ورگ داں ہم بیں، یا ہر روچ یک مسکینے ءَ ورگ وارینی اے ہم بیں، جی۔ یا ہمے مطابق ءَ ورگ کشی، مثلاً اے دورا دانیں، آرتیں، چولائیں، ڈالیں وغیرہ چہ ہر یکے ءَ کلو ءُ نیم۔ جی۔ اگاں کلو ءُ نیم حسابا بکشے، 45 کلو ءَ رواں۔ اگاں یک غریبے ءَ ہر روچ تو لوٹائینے، آہی ءَ دبوج دیے وتی لوگا، جی۔ تاں 30 روچا اے ہم بیں، کجام وڑا کہ آئی دل لوٹی، ہما وڑا بکن۔ جی۔ اور دومی مسافر، مسافر ہم اللہ رب العالمین ءَ رمضان ءِ ماہ ءَ ورگ اجازت داتا۔ اے چیزاں مردم بزاں کہ عموماً یک مردمے سفرائیں، آہی واسطہ افضل تر اے نہ کہ بوا، افضل تر ہمشیں بلکہ رمضان ءِ روچگ ءَ بداری۔ جی ہو۔ پرچا اے غنیمت ءِ ماہیں، برکت ءِ ماہیں۔ جی ہو۔ تو روچگ ءَ دارے، پدا روچگے تی سرا نہ بی، دگہ گمے تی سرا نہ بی۔ جی ہو۔ مسلمانانی گوما تو ہورا روچگ ءَ۔ ہاں، اگاں یک مردمے تکلیفیں گڑا بوا، مسافر حالت ءَ سفر ءَ گا، پرچا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، ان اللہ وضع عن المسافر الصوم وشطر الصلاة۔ اللہ مسافر ءَ ورگ ءِ اجازت داتا۔ جی۔ انچو کہ قرآن ءِ آیات ہیں، یکے سفر ءَ بو، وتی روچگ ءَ وارت کن، پدا آ دگہ روچگانی بدل ءَ، پدا رندا اے حسابیں روچاں بدارے۔ جی۔ ہاں، دگہ یک مردمے سفر ءَ ایں، بلے سفر ءِ حالت ءَ تکلیف ایں، سک، آئی واسطہ جائز نہ ایں روچگ بہ بی۔ جی۔ بہتر و افضل تر ہمشی کہ آ بوا، پرچا اللہ ترا اجازت داتا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ترا اجازت داتا۔ ہاں، انچیں سفرے تو تکلیف نہ ایں، وتی روچگ ءَ بدار، بلے اگاں تو تکلیف بوتے، بہتر و افضل تر ہمشیں تکلیفی ءِ وہد ءَ وتی روچگ ءَ پروش و بور، پدا اے روچگ ءِ بدل ءَ بدار۔ ہاں، اگاں یکے تکلیف ایں، بلے روچگے نہ پروشت، آہی روچگ بی۔ جی ہاں۔ پرچا کہ داشتگے، بلے بہتر ہمشیں اللہ ترا اجازت داتا تو تکلیف بوتے و تو سک تکلیف مکن، بور پدا اے روچگانی بدل ءَ بدار۔ اور سیمی تکلیفی حالت ءَ وارت کن روچگانی بدل ءَ، پدا کجام ٹیم ءَ کہ داری، اے چیزاں ہم مردم بزاں کہ چہ دیم رمضان ءِ آیگ ءَ ساری روچگاں بداری، کوشش بکن۔ جی۔ سیمی مردم پیریں کماش، پیریں کماش مردینے بی یا جنینے بی، جی۔ آئی ءَ ہم ورگ ءِ اجازت داتا۔ جی۔ ہما پیریں کماش کہ آ رمضان ءِ ماہ ءَ روچگ داشت نہ کناں، آہانی روچگ دارگ ءِ ہچ امکان نی۔ جی۔ انچو کہ اللہ رب العالمین بیان فرمائنی، وعلی الذین یطیقونہ فدیۃ طعام مسکین، ہما مردم کہ آہانا گران لگی روچگ دارگ۔ عبداللہ بن عباس رضی اللہ عنہما بیان فرمائنی کہ چدا چہ مراد پیریں مردمان، جنیں آدم یا مردیں، جی۔ ہما کہ ہنچو پیریں و عاجزیں کہ آ روچگ داشت نہ کن، آ روچگ داشت نہ کن، آ یعنی ہما اندازہ پیریں کہ آئی تندرست بوگ ءِ امکان ہم نی۔ جی۔ گڑا اے وڑیں مردم ہر روچ ءِ بدل ءَ یک مسکینی ءَ ورگ بوارینی، ہنچو کہ ہما بیمار ءِ ساری ءَ بیان کتگا۔ جی۔ کہ روچے یک گریبے ءَ ورگ بوارینی یا ہما اندازہ خوراک بکشی، ہر یک روچے ءِ بدل ءَ یک کلوے و نیم، ہما کہ آئی وش بوگ ءِ پدا تندرست بوگ ءِ امکان نے۔ جی۔ اور چارمی ہما جنیں آدم کہ آئی لاپ پر ایں یا چکے ہستے گونڈو ءَ شیر وارینگا ایں، آ زاں کہ رمضان ءِ ماہ ءَ اگر من روچگ بہ باں، مثلاً منی گونڈو شدی بی، تکلیف بی، آ گرے، آئی ءَ برداشت نہ بی۔ جی۔ یا ہما جنیں آدم کہ آئی لاپ پر ایں، آئی جند ءِ واسطہ خطرہ ایں یا چک ءِ واسطہ خطرہ ایں، بالاتفاق کہ اختلاف نے، شانا ورگ ءِ اجازت ہا رمضان ءَ، جی۔ اے پدا وتی بدلاں بداراں۔ جی۔ بلے اگاں یک ہنچیں جنیں آدمے کہ آ لاپ پر ایں، ہچ تکلیف نہ ایں، تندرست ایں، صحت مند ایں، آ رمضان ءِ روچگ ءَ بدارے۔ جی۔ ہمے وڑا کہ وتی چک ءَ شیر دیگا ایں، تندرست ایں، آئی چک، آئی ءَ شیر مئے اندازہ چک ءَ سیر کن، شدی نہ ایں، نہ گرے، برابر ایں، آ ہم وتی روچگ ءَ بدارے۔ اور پدا اے روچگانی بدل ءَ بدارے۔ جی۔ حدیث ءَ ہستیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، ان اللہ وضع عن المسافر الصوم وشطر الصلاة وعن الحامل والمرضع الصوم۔ اللہ رب العالمین ءَ لاپ پریں جنیں آدم ءَ اور ہما جنیں آدم کہ وتی چکا شیر دیگا ایں، اگاں تکلیف ءِ تہا بوتاں، چونیں وڑیا آہانا ورگ ءِ اجازت ہا اور پدا آ روچگ ءِ بدل ءَ دوبارہ بداراں۔ جی۔ پرچا ادا پیغمبر علیہ الصلوۃ والسلام لاپ پریں جنیں آدم ءَ، ہما گونڈو کہ، ہما جنیں آدم کہ وتی گونڈو ءَ شیر میچینی، اشانی ذکرا و مسافر ءِ ذکرا یک جاگہ کنگا ایں۔ چدا چہ ہمے معلوم بی کہ مسافر ءِ سرا کہ یکے سفر ءَ ایں، آ پدا فدیہ دات نہ کن، ضرور روچگانی بدلا بداری، اختلاف ہا۔ بلے صحیح تر ہمشیں کہ آ جنیں آدم کہ مثلاً حاملی وہدا وارتگی، لاپ پری ٹیما یا وتی گونڈو ءَ شیری داتا، ہمے ٹیما وارتگی، پدا اے روچگانی بدلا بداری۔ جی۔ ہنچو کہ مسافر ءَ پدا فدیہ دات نہ کن، روچگ ءِ جاگہ ءَ آئی ءَ ضرور روچگ روچگانی بدل دارگی آں۔ جی۔ ہمے وڑا جنیں آدم ءَ ہم پدا روچگ ءِ بدل دارگی آں۔ جی۔ پنچمی، ہما مردم مثلاً گرماگیں، گرمیں حالتیں، یا ہنچو شدی بو، یا ہنچو تنگ بو، کپت کہ اگاں آ روچگ ءَ مہ پروشی، آئی جان ءِ خطرہ تہا ایں، اے مردم ءَ ہم روچگ پروشگ ءِ اجازت ہا۔ جی۔ پدا روچ ءِ بدل ءَ بداری۔ اللہ بیان فرمانی، ولا تقتلوا انفسکم، او کشت و کوش مکنت وت مہ وتا۔ چدا چہ علماء ہمے ہم استدلال کناں، ولا تقتلوا انفسکم، وتی جندا وت مہ کشے۔ جی۔ یعنی تو ہنچو گژنگ بوتے، ہنچو تنگ بوتے، گرماگی ماہے، تو گژنا ترا بیوار کو، تنا بیوار کو، ایر بوتے، اے وقتا ہم تو وتی، تئی جان افضل تریں، مقدم تریں چہ روچگ بوگا، جی۔ روچگا پروش، پدا اے روچگ ءِ بدلا دوبارہ بدار۔ جی۔